پی ڈی ایم اے پنجاب ءَ سیلاب ءَ چہ اثرمندیں ضلعاں آفت زدہ قرار دئیگ ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا 27 ضلعاں 72 تحصیلاں معجزات ءِ لحاظ ءَ چہ آفت زدہ قرار داتگ۔ 50 درسد ءَ چہ گیش متاثر بوھوکیں معجزات ءَ آفت زدہ قرار داتگ۔ وفاقی وزیر صحت مصطفی کمال ءَ گوشتگ کہ مردماں مریض جوڑ کنگ ءَ چہ بچائینگ اے کار لوکل گورنمنٹ ئیگ ایں، ایدھی ہیلتھ کیئر ءِ نیست، سک کیئر سسٹم ءِ یک ڈاکٹرے 35 بگر داں 40 مریض ءَ چارت کن، آ 250 چون چارت کن؟ ہیلتھ کیئر نظام ءِ بندات چک ءِ پیدائش ءَ چہ بیت۔ ہر سال پاکستان ءَ نیوزی لینڈ ءَ چہ مزنیں آبادی گیش بوھگ ءَ انت۔ سروزیر پنجاب مریم نواز ءَ ایئر پنجاب ءَ فنکشنل کنگ ءِ فرمان داتگ۔ سروزیر مریم نواز ءِ چیردستی ءَ دیوان ءَ ایئر پنجاب پروجیکٹ ءِ سرا پیشرفت ءِ چار ءُ تپاس کنگ بوتگ۔ مریم نواز ءَ ایئر پنجاب ءِ فیز پروجیکٹ ءِ درگت ءَ تفصیلی بریفنگ داتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب لنک شاہوانی روڈ ءِ سرا دلخراش ویلے پیش اتکگ کہ ناشناسیں ملزماناں چوکیدار ءُ ایشی سنگت ءَ دست پاد بندان ءَ ذبح کتگ۔ 22 سالہ ضیاء الرحمان ءُ ایشی سنگت شاہد گل ءِ لاش قانونی کاروائی ءِ واستہ اسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ مقتول ضیاء الرحمان لورالائی دوست، شاہد گل لکی مروت ءِ جاہمنند بوتگ اَنت۔ تحریک تحفظ آئین پاکستان ءِ راہشون ءَ گوشتگ کہ سرکار آئین ءُ قانون ءِ ردا مارا زہرشانی ءُ جلسہ کنگ ءَ زبہر کنگ ءَ اِنت۔ آمید گس ءِ پرمان ءَ ابید سرکار ایشی ءِ سرا عمل درآمد کنگ ءَ نہ اِنت۔ شش روچ گوزگ ءَ پد جلسہ ءِ جاگہ گیشینگ نہ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شازیہ مری ءَ گوشتگ کہ بلوچستان ءَ نون لیگ ءِ حکومت جوڑ کنگ ءِ درگت ءَ کجام ہم معاہدہ نہ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی پارلیمنٹ ءِ مرکزی ترجمان شازیہ مری ءَ وتی بیان ءَ گوشتگ کہ سرکاری ترقیاتی پروگرام ءِ فیصلہ بند کمرہانی تہا کنگ ءِ ردا اِنت۔ پیپلز پارٹی ءِ اراکین اگاں اسمبلی ءَ نہ رواں گڑا کورم ہما سرجم بوت نہ کنت، دیوان معطل کنگ بیت۔ سیکورٹی فورسز ءَ لکی مروت ءَ چیریں ہال ءِ بنیاد ءِ سرا خوارج ءِ ہلاف کاروائی ءَ ہشت خوارج جتگ، وہدے کہ پنچ ٹپی اَنت۔ سیکورٹی بنشون ءِ ردا 24 اکتوبر ءَ لکی مروت ءِ دمگ وانڈا شیخ اللہ ءَ کاروائی کنگ بوتگ۔ دمگ ءَ مزید ناشرکاری موجودگی ءِ خدشات پیش نظر سرچ آپریشن بندات اِنت۔ سیکورٹی بنشون ءَ گوشتگ کہ نیشنل ایکشن پلان ءِ تہا آخری خوارجی ہلاسی، امن ءُ امان ءِ مکمل بحالی داں کاروائی برجاہ اِنت۔ قومی ایئرلائن ءِ برطانیہ ءِ واستہ بالی گراب بحال اِنت۔ 5 سال ءَ پد اسلام آباد ءَ چہ مانچسٹر ءِ واستہ اولی پرواز روانہ بوتگ۔ روانگی ءَ چہ پیسر بوھوکیں قومی ایئرلائن ءِ برطانیہ فلائٹ آپریشن بحالی ءِ مراگش ءَ چہ دیمپانی خواجہ آصف ءَ گوشتگ کہ برطانیہ ءِ واستہ فلائٹ آپریشن ءِ بحالی موجودیں حکومت ءِ کامیابیں نتیجگ اِنت۔ مئے ایئرلائن ءِ سرا بندش ءَ چہ ملک ءِ امیج ہراب بوتگ۔ گندم ءِ پیداوار ءِ حد گوستگیں سال ءِ مقابلہ ءَ 39 لکھ میٹرک ٹن ایر کنگ ءِ تجویز دئیگ بوتگ۔ وفاقی وزیر غذا تحفظ رانا تنویر حسین ءِ سروکی ءَ وفاقی کمیٹی برائے وزارت ءِ دیوان اسلام آباد ءَ بوتگ۔ دیوان ءَ خریف فصلانی کارکردگی ءِ جائزہ زورگ بوتگ۔ دیوان ءَ رابی فصلانی واستہ پیداوار ءِ ہدایت تجویز کنگ بوتگ۔ گندم ءِ پیداوار حد 2 کروڑ 96 لکھ 80 ہزار میٹرک ٹن تجویز کنگ بوتگ۔ اسلام آباد ءَ بلوچستان ورکشاپ ءِ شرکا چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ بلوچستان ءُ ایدگہ دمگاں ناشرکاری ءَ واتر سر چست کتگ۔ سیکورٹی ادارہ ہمک روچ امن برجاہ دارگ ءِ واستہ وتی جاناں قربان کنگ ءَ اَنت۔ کراچی ءَ تاں چمن شاہراہ ءِ سرا ہمک روچ ویلانی بیرانی بوھگ ءَ اِنت۔ چریشی ءَ 350 ارب کلدار ءِ تخمینہ چہ شاہراہ دو رویہ جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ بروری روڈ ءِ سرا ناشناسیں سلاہداریں مردماں پولیس ءِ سرا تیرگواری کتگ۔ پولیس ءَ جوابی تیرگواری کنان ءَ سے مبینہ ملزم جتگ۔ پولیس ءِ ردا تیرگواری ءِ تبادلہ ءَ یک پولیس اہلکارے ہم ٹپی بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ پاکستان پولینڈ ءَ گوں سیاسی، معاشی ءُ ثقافتی تعلقات گیش مضبوط کنگ ءِ خواہیں۔ ایوان صدر ءَ پولینڈ ءِ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر خارجہ ءِ سروکی ءَ ڈل ءَ صدر ءَ چہ گند ءُ نند کتگ۔ ایشی تہا دوئیں ملکانی نیام ءَ کمک ءِ دیمروی ءِ سرا تبادلہ ہیال کنگ بوتگ۔ صدر آصف علی زرداری ءَ پولش کمپنیز ءَ خصوصی اقتصادی زونز ءِ سرمایہ کاری ءِ دعوت داتگ۔ طورخم تجارتی گزرگاہ دو نیمگی تجارت ءِ واستہ مروچی چاردمی روچ ءَ ہم بندیں۔ کسٹم بنشون ءِ ردا تجارتی گزرگاہ بند بوگ ءَ چہ کارگو گاڑیانی مزنیں قطارے لگتگ۔ امپورٹ ءُ ایکسپورٹ ءَ ہوار ٹرانزٹ ٹریڈ ءِ بازیں کارگو گاڑی پستگ اَنت۔ کوئٹہ ءَ ٹماٹر ءِ فی کلو 250 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ مارکیٹ بنشون ءِ ردا ٹماٹر ءِ فی کلو نہاد روکیں ہفتگ ءَ 100 کلدار ءِ کمی بوتگ۔ ٹماٹر ءِ نہاد ءَ کمی ایران ءَ چہ ٹماٹر ءِ سپلائی ءِ گیشی پد بوتگ۔